السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بالجميع على قناتكم مجد فهم الكوميرس، ودائما فيديو خاص بالسنة الثانية الفيليير تكنيسيان سبيسيزون كوميرس، ودائما الفيديو الثاني الخاص بالموديل ديال لونفيرونمون انترناسيونال. تنشكر كاع الناس اللي داروا اشتراك القناة ديالي، وتنقول لهم بقاو في داركم باش تحميو عائلتكم. دونك على بركة الله، من بعد ما شفنا الشابيتر الاول دابا ندوزو للشابيتر الثاني اللي هو مارشي دو شونج. غنشوفو في ديفينيسيون اشنا هو لو مارشي دو شونج. لو مارشي دو شونج سي ان lieu où se rencontrent les offres et les demandes de la monnaie nationale et le devise étrangère. Le rapport de change de la monnaie nationale et le devise étranger s'appelle taux de change. Exemple, $1 égale 10 dirhams. Voilà. Donc, لو مارشي دو شونج هو داك البلاصه اللي كتلقى فيها العروض والطلبات ديال العمله الوطنيه واسعار العملات الاجنبيه، كيتسمى بسعر الصرف، يعني لو طو دو شونج. اكزامبل كما كتعرفوا كاملين، مثلا $1 كيساوي 10 دراهم، لا €1 كيساوي 10 دراهم الى اخره. دونك تشوفوا ثانيا لي تيب دو طو دو شونج، انواع ديال الطو دو شونج. عندنا طو دو شونج فيكس يعني ما كيتغيرش، وعندنا طو دو شونج فاريابل يعني كيتغير متبقاش فيكسي، العكس ديالو دونك يعني مرن. ثالثا لي تيب دو مارشي دو شونج. عندنا marché au comptant, c'est le marché dans lequel la monnaie nationale et le devise étrangère sont échange immédiatement et selon le temps de change du moment. يعني هو داك السوق اللي كيتم فيه التبادل بين العمله الوطنيه والعمله الاجنبيه في البلاصه وعلى حساب شحال في ديك اللحظه. بي مارشي اسير سي لو مارشي dans lequel l'acheteur et vendeur de devises fixent les conditions de la monnaie nationale contre le devise étranger à un moment donné T1 et la livraison du devise étranger s'effectue dans un délai qui peut être entre 3 et 6 mois. T2 يعني هاد السوق اللي كتحدد فيه المشتري والبائع الاسعار وشروط ديال العمله الوطنيه مقابل العرض الاسعار الاجنبي في واحد الوقت معين. دونك وهاد المده كتراوح ما بين 3 شهور حتى 6 شهور. فوالا ندوزو دابا للشابيتر 3 لي زاكتور دو لونفيرونمون انترناسيونال. غادي نشوفو اولا كبيره لي زاكتور mondiaux. عندنا اولا la banque mondiale créée d'après la deuxième guerre mondiale pour participer à la reconstruction de l'Europe pour accord d'aide un pays sous-développé afin d'encourager leur commerce extérieur. La banque mondiale compose deux filiales. A. La société financière international accorde des aides financières au secteur privé dans les pays sous-développés. B. La Société internationale pour le développement accorde des aides financières au secteur public dans les pays les plus pauvres. Voilà. La Banque mondiale BM يعني البنك الدولي. هذا البنك الدولي تأسس بعد الحرب العالمية الثانية باش يشارك في إعادة إعمار أوروبا وباش يمنح المساعدة للدول المتخلفة باش يشجعها على التجارة الخارجية. هذا البنك الدولي عنده جوج شركات تابعين ليه، شركة التمويل الدولية اللي هي كتمنح المساعدة المالية للقطاع الخاص في الدول النامية، والمجتمع الدولي من أجل التنمية اللي كيمنح المساعدة المالية للقطاع العام في الدول أكثر فقرا، يعني في الدول لي بيي دو بلي بور. فوالا. ثانيا لو فون مونيتير انترناسيونال ترمزو ل FMI تأسس في 1945 créé après la deuxième guerre mondiale pour surveiller le fonctionnement des systèmes monétaires internationaux et accorder les aides financières pour les pays ayant la balance de paiement déficitaire et pour l'objectif de réguler les désordres monétaires internationaux. هذا صندوق النقد الدولي نشأ بعد الحرب العالمية الثانية باش يراقب عمل النظام النقدي الدولي وباش يعطي المساعدة المالية للدول اللي عندها عجز، كما قلنا قبيله في لا بالونس إلا كان نيجاتيف تدل عندك عجز، إذن ديفيسيتير. ثالثا قاط، كلشي تعرف هاد القاط
1947, accord général sur les tarifs douaniers et le commerce. Il a pour l'objectif de réduire les droits douaniers et les barrières non tarifaires. Le principe de GATT, c'est la discrimination, réciprocité, clause de traitement national et libéralisation progressive des échanges entre les pays membres du GATT. دونك هذا الجات الاتفاقية العامة للتعريفات الجمركية والتجارة، الغرض منها من هذه الاتفاقية هو تخفيض الرسوم الجمركية والحواجز غير الجمركية. المبدأ ديالها يعني البرانسيب ديال هذا اللغات هو التمييز والمعاملة بالمثل والتحرير التدريجي للتجارة بين هاد الدول لغات لسانين. فوالا دونك ندوزو دابا رابعا OMC تأسست في 1994 يعني Organisation Mondiale de Commerce يعني منظمة التجارة الدولية. Il a pour l'objectif de favoriser le libre-échange. Pour cela, il essaie de réduire les barrières et non tarifaires, règle les différents commerçants et sanctionner les États qui ne respectent pas les accords. Arbitrage. Les fonctions de l'OMS, administration des accords commerciaux, règle les différents commerciaux et rédige les rapports sur les droits douaniers. بالنسبة لهاد الOMC يعني منظمة التجارة الدولية، الغرض ديالها تعزيز التجارة الحرة. هاد المنظمة قامت بالحد من الحواجز غير التعريفية ودارت تسويات ديال النزاعات التجارية، زيادة على أنها كتقوم بمعاقبة الدول اللي ما احترماتش الاتفاقيات. دونك المهام ديالها يعني لي فونكسيون ديالها كدير الإدارة ديال اتفاقيات التجارة وكتسوي المنازعات الدولية وكدير إعادة الصياغة ديال تقارير الرسوم الجمركية. وهنا عندنا واحد الملاحظة هي on remplaçait le GATT par l'OMC car le premier n'était que des accords pour l'abaissement progressif des tarifs douaniers et non douaniers, alors que le deuxième, il s'agit d'une organisation mondiale qui sanctionne les pays qui ne respectent pas les accords signés, qui fait l'arbitrage tout simplement. Voilà. دونك هذه الملاحظة يعني هنا قالوا لك تم استبدال يعني اتفاقية الجات ب OMC ولا تفلسها OMC المنظمة العالمية للتجارة. كانت هذه الاتفاقية ديال الجات خاصة بالتخفيض التدريجي للتعريفات الجمركية والغير جمركية، أما OMC هي منظمة عالمية تفرض عقوبات على الدول الموقعة اللي ما التزمتش بالقوانين، يعني تدير تحكيم بيناتهم. فوالا غادي نوقف الفيديو هنا، ما تنساوش ديروا ابوني واشتراك على القناه ديالي، ونلتقي في فيديو اخر ان شاء الله.